ليش قاعد هيك؟ شلون قاعد انت؟ ها؟ احمد والله مو كورونا. لا ضلعي، لا مو على مود كورونا، انا مرتاح بهالقعده. صار ساعة احاول اقنعهم مو كورونا. لا مو كورونا، انت انا وياك الموت ما اعوفك. يا الموت. مو ما اعوفك. وين ابتعد؟ ما لك علاقة. حط ايدك بايدي. لا ضلعي، هاك جبت لك تعقيم هديه اخوي. وقف سيارتي وسخة والله. والله انا اقول لك سيارتي هاي وسخة. اول مرة بحياتي بس كمامه، تخيلوا. اخوي لا، حبيبتي قالت لي حتى حلو بالكمامه. وانت يا اخو اخوي، انا ما ابي والله، ما ابي كورونا. وياك للموت، لا تخاف اخوي. اخويا ما ابي والله. وياك للموت، لا تخاف لا وانت تخاف. تخوفني. معقولة يا ولد؟ مو كورونا والله. لا ضلع تخوف. والله مو كورونا. سلم علي. ما حد يخابره. لحيته لحد شنو يصور؟ لا ضلع وياك للموت، ضلع وياك للموت. سلم علي. لا ضلعي. جنب. لا ضلعي، دعت امك. لا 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 ربي. علاوي اخوي، ولكم والله فلاونسا. يا حبيبي. فلاونسا. درب قديم. ال team مالتي. اخوك. أخوي. تيمك. منو كنوفه يا ولد؟ صاحب البيت. صاحب البيت وين صدق؟ طلع. علاوي اخويا الغالي. اخويا العزيز. بعد روح. معقولة دول اصدقائي؟ بالعافية ضلعي، بالعافية. بس اول مرة اشوفك تاكل بخاشوقة، لو ينكو بنات. انت عارف الخاشوقة؟ شوفوها، حط قصبة بالبيبسي. الله يرحم ايام كنت اشرب البيبسي بالطاسة. okay حبيبي، كنت اجيب لك شوكي. بديت النازوكي. حبايب، طبعا هذا ال page تابع لنا اني وعبودي وهاي الشلة كلها، فما يحتاج اقول لكم بعد شو تسوون، مو حرقوه حرق، فوات لايكات، دللوه. هذا ال story مخصص للطلاب السادس، راح انطيهم نصيحة. طبعا شباب، بما ان النتائج قربت، دائما من تطلع النتائج راح يجيك واحد راسه مربع حلو وخشمه هالطول وخشمه ما يتنفس بيه، لا يحشره بحياة الناس. هاي وظيفته. ايش راح يقول لك؟ راح يقول لك ايش طلعت؟ بدون سلام، ما يسلم عليك. اول ما يبدا الحديث ايش طلعت؟ وراها تقول له الحمد لله طلعت ناجح. حاجة ايش قد معدلك؟ لو تقول له معدلي 99 يقول لك حرامات، الاسئلة كانت سهلة وسهلوها عليكم، ليش هيك؟ يحاول يحبطك. انت شو تسوي اخوي؟ هذا الانسان من يجيك واحد راسه مربع ويقول لك السلام عليكم، قبل صرخة كله ونام فوقها دكة، طلع القهر مال سادس كله. لا تحكي وياه، لا تعطيه مجال يحبط معنوياته. وهاي النصيحة الثانية، هاي للراسبين او للي ما جايبين معدل زين ويخافون من اهلهم. باوع، فلنفرض انت رسبت بدرسين، حلو، وتخاف من اهلك، فايش راح تسوي؟ سوي مثل ما اقول لك، روح لاهلك، شو تقول لهم؟ السلام عليكم. راح يسألوك ايش طلعت؟ قول لهم طلعت بخمس دروس، اصدمهم كلهم، راح يتفاجئون ويصيحون عليك وما ادري شنو، وراها اقول لهم لا لا دا الشاقة، طلعت بدرسين، فراح تتخفف عليهم الصدمة. عرفت؟ هي باوع، انت بالحالتين مقتول، فيعني سوي لك فعالية بلكي الله تطلع من الموضوع احسن لك. طبعا كل واحد بينا عنده جو خاص بيه بالقرايه، يحب يقرا بهيج جو، بس اني اخوي عنده اغرب جو ممكن تشوفه بالحياة. دقيقة اشوفكم، تشوفوا حكمه. انت شلون تقرا هيك؟ شوف الكتاب يسد نفسك. اي. الحياة تنفتح نفسيتك. حلو. كله. الحلويات تفتح النفس. تفتح النفس. وياك اني زين، وين الردح؟ الردح طاقة، إي. حماس، وينطي نشاط العقل يعني. آه. زين. زين، انا حاير بيك هسه، انت سجاج ساقط والله ما ادري والله. ايوه. ده موديني في داهية، واللي ورايا ده ميت، ودوت حالته الصحية ملهاش علاقة بسني، ودوت راجل على باب الله ملوش دعوة بحاجة.